ئابدۇقادىر جالالىدىن ئاپتونوم رايونىمىز ئىچى سىرتىدا، ئوتتۇرا ئاسىيا رايونىدا بەلگىلىك تەسىرگە ئىگە مۇتەپەككۇر، ئەدىب، پەيلاسوپ. ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچى دوستلار، بۈگۈنكى ھەپتىلىك سۆھبەت پروگراممىمىزدا ئۇستاز ئابدۇقادىر جالالىدىننىڭ جەمئىيەت ۋە ئائىلە مەدەنىيىتى تېمىسىدىكى سۆھبىتىنىڭ تۆتىنچى قىسمىنى ئاڭلىتىمىز. ياقتۇرۇپ ئاڭلىغايسىلەر. ئەسسالامۇئەلەيكۇم، سورۇن ئەھلى. چوڭلارغا نىسبەتەن ئېيتقاندا، بالىلارنىڭ ئۆزىلا غايەت زور تەربىيەۋى كۈچ. سەي-ئىتتىپاقى پېداگوگى سوخوملىنسكىينىڭ گېپى. بۇ دېگەن گەپنىڭ مەنىسى نېمە بولدى دېسە، ئۆزىنىڭ بالىسىنى تەربىيەلىمىگەن ئادەممۇ ئۆزىمۇ تەربىيەلەنمىگەن بولىدۇ دېگەن گەپ. بىر ئادەم ئۆزىنىڭ بالىسىنى تەربىيەلەش جەريانىدا ئۆزىمۇ تەربىيە ئالىدۇ. چۈنكى بىر بالىنى كۆزىتىپ، قانداق ئۆزگىرىش بولۇۋاتىدۇ، نەنى تەربىيەلەش كېرەك بۇنىڭكى، قانداق تەربىيەلەش كېرەك دېگەن مۇشۇ ئۇسۇلنى سىز ئۆز نىسبىتىڭىزدە قانداق تۇرىسىز، تەتقىق قىلىۋاتقان بولىسىز. مۇشۇ جەرياندا سىزنىڭ دۇنيانى كۆزىتىش قابىلىيىتىڭىزمۇ يۈكسىلىۋاتقان بولىدۇ. ئۆزىڭىزنىڭ بىلىم قابىلىيىتىڭىزمۇ، جۈملىدىن پەزىلىتىڭىزمۇ يۈكسىلىۋاتقان بولىدۇ. شۇڭا بۇ مەنىدە ئېيتقاندا، پەرزەنت دېگەن ئاتا-ئانىنى تازىلايدىغان سوپۇن. دۇنيادا پەرزەنتى يوق ئاتا-ئانا دېگەن بۇ ئەمدى يېرىم ئىنسانلار. لېكىن بالىنى تېپىپ، پەرزەنتىنى تەربىيەسىز قالدۇرغان ئادەمنىڭ ئۆزىنى مانا ياۋۇزلۇق دەيمىز. ساغلام بىر بالا تۇغۇلۇپ، ئەگەر ئۇ ياخشى تەربىيە ئالماي، ناچار تەربىيە مۇھىتىنىڭ ئىچىدە چوڭ بولسا، ئۇ بەلكىم يا ئوغرى بولىدۇ، يا يانچۇقچى بولىدۇ، يا قاتىل بولىدۇ. ئەمەلىيەتتە بۇ نېمە دېسە، جىنايەت ئۆتكۈزۈش بىلەن تەڭ. ھايۋانلارنىڭ ھەممىسى تۇنجى قېتىم يارىتىلغان ۋاقتىدىكى ئۆزىنىڭ خاراكتېرى بىلەن ھەرىكەت قىلىدۇ. ئېشەكمۇ شۇنداق، ئۇ ئۆرە تۇرۇپ سىيىۋېرىدۇ، تۆگىمۇ مازارغا ئاياقلاۋېرىدۇ، بۆرە قوينى ئوۋلاپ يەۋېرىدۇ. ئۇ شۇ، ئۇنى مۇكاپاتلىساق، شېئىر ئوقۇپ مەدھىيەلىسەكمۇ، ئۇ ئاشۇ پېتى تۇرۇۋېرىدىغان. زاڭلىق قىلساقمۇ، يەنە ئۇ ئېشەك ئۆرە تۇرۇپ سىيىۋېرىدىغان نەرسە. ئۇنى مەن چىنخۇاداشا دەپ قالساق، يەنە شۇ پېتى قايتىپ كېلىدۇ. چۈنكى ھايۋانلار بۇ ئۆزىنىڭ باشتا يارىتىلغان ۋاقىتتىكى خاراكتېرى بويىچە ياشايدۇ. لېكىن ئىنسان بۇ ئەقىللىق قىلىپ يارىتىلغان بولغانلىقى ئۈچۈن ئىنسانغا بەلگىلىك بىر قىممەت قاراش، ئېتىقاد ھۆكۈمرانلىق ئورۇنغا ئۆتمىسە، ئىنساندىكى بۇ بىلىم، بۇ ئەقىل ئاخىرسىدا يامان يوللار ئۈچۈن خىزمەت قىلىۋېرىدۇ. مەسىلەن، قاتىللىق ئۈچۈنمۇ بىلىم كېرەكقۇ. ئۆزىنىڭ قاتىللىق قىلىدىغان ئوبيېكتىنى نەدە سايلاش، قانداق ئۇسۇل بىلەن قاتىللىق قىلىش، ئىزىنى قانداق يۈتۈرۈش، مۇشۇ بىلىم تەلەپ قىلىدىغان، ئەقىل تەلەپ قىلىدىغان نەرسە. مانا بۇ قاتىلنىڭ بىلىمى مانا. شۇنىڭ ئۈچۈن ئىنسان ھەر زامان تەربىيەگە موھتاج. سىز تەربىيەنى بىر كۈن چالا قويۇپ قويسىڭىز، ئۇنىڭدا بىر كۈنلۈك مىكروب چىقىدۇ. بۇنى تازىلاش ئۈچۈن سىز چوقۇم ھەپتە كۈن ئەمگەك قىلمىسىڭىز بولمايدۇ. شۇڭا بىز ئەمدى ئائىلىمىز ئىچىدىن پۇختا بولسۇن. چوقۇم بىز جەمئىيەتتىكى بەزى تەرەپلەرگە ياخشى ماسلىشالايمىز مۇشۇنداق بولغاندا. ئەگەر ئەمدى سورايدىغان سوئاللار بولسا، بىرەر ئىككى سوئالغا جاۋاب بەرگۈدەك ۋاقتىمىز بار. مەن بىر سوئال سوراپ دەرستە مۇشۇ ئوغۇللارنىڭكى، بولۇپمۇ گۆدەكلەرنىڭكى تەربىيە جەھەتتە ئانىدىن ئالىدىغان تەسىرى ئىنتايىن مۇھىم. 7 ياش، 8 ياش ۋاقىتتا بالىلارنىڭ خاراكتېرى ئاساسەن يېتىلىدۇ. مۇشۇ ھازىر جەمئىيىتىمىزدە يىگىتلەرنىڭكى مىجەز خاراكتېرىنىڭ قىزلىشىشى، قىز بالىغا ئوخشاش بولۇپ قېلىشتا مۇشۇ، مېنىڭچە، ئائىلە تەربىيىسىدىكى ئانىدىن باشقا يەسلى تەربىيىسىدىكى ئايال ئوقۇتقۇچىلار، باشلانغۇچ مائارىپى پۈتۈنلەي ئاياللىشىپ كەتكەنلىك، تولۇقسىز مائارىپنىڭ ئاساسەن ئاياللىشىپ كەتكەنلىكى مۇشۇنىڭ بۇ سەۋەب بولالامدۇ، بىر چۈشەنچە بەرگەن بولسىڭىز. مانداق سوئالكەن، مەن دەپ بېرەي دېگەن، ئاڭلىيالمىدىڭلار دەپ، دەپ بېرەيمۇ سوئالنى قايتا؟ ھازىر ئەمدى ئائىلە تەربىيىسىدە بالىلار، جۈملىدىن ئوغۇل بالىنىڭ ئۆزىمۇ تەبىئىي ھالدا ئانىنىڭ تەربىيىسىگە كىرىپ قالىدىكەن. ئەنە ئۇنى يەسلى بەرگەندىن كېيىن، تەبىئىي ھالدا ئايال كىشىلەر مۇھىتىدا چوڭ خېنىم مىجەزى چوڭ بولۇپ قالىدىكەن. سىلەر دېمەكچى بولىسىز ئەمدى. مۇشۇنىڭكى ئاساسىي قانۇنىيىتى، بۇنىڭ سەۋەبىنى بىر قانداق ئىزاھلاش توغرا كېلىدۇ دېمەكچى بولدىڭىزغۇ؟ ھە. جاۋابى ئۆزىدىنمۇ چىقىپ تۇرۇۋاتىدۇ بۇ سوئالنىڭكى. بۇ دەرۋەقە ئاشۇنداق. شۇڭا بالاڭنى مەكتەپكە بەر، مەكتەپكە بەرمىسەڭ مەشرەپكە بەر دەيدىغان بىزنىڭكى بىر ماقالىمىز بار. بۇ دېگەنلىكنىڭ ئۆزى بالىلار بەلگىلىك ياشقا بارغان ۋاقىتتا شۇ مەھەللىدىكى مەشرەپچىلەرگە قوشۇپ تۇرىمىز، بىرەر قوينى سويۇپ، مۇشۇ ئۆزۈڭلار بىر ئوغۇللارغا قىلىۋېلىڭلار دەپلا شۇ ئوغۇللارغا قوشۇپ قويىمىز. بۇرۇن شۇنداق ئەنئەنە بار بىزدە. ئەمدى بىز مۇشۇ خىل تەسىر ئومۇملىشىۋاتىدۇ. باشلانغۇچ مەكتەپتىمۇ خانىم-قىزلار كۆپرەك. ھەتتا ئوتتۇرا مەكتەپتىمۇ شۇنداقراق بولۇپ قېلىۋاتىدۇ. ئاندىن كېيىن شۇ سىنىپتىمۇ ئوقۇغۇچىلارنىڭ ئىچىدىمۇ قىز بالا جىق، ئوغۇل بالا ئازراق بولۇۋاتقان ئەھۋاللار بار. مەسىلەن، مانا بىزنىڭ مۇشۇ ئالىي مەكتەپكە كېلىۋاتقان بالىلارنىڭ ئىچىدىمۇ قىز بالا جىق، ئوغۇل بالا ئاز بولۇۋاتىدۇ. ئاندىن كېيىن بۇ قىز بالا جىق بولۇپ كەتكەن سىنىپتا تەبىئىي ھالدا ئوغۇل بالىنىڭ ئاۋازى بوشراق چىقىدىكەن. ئەمدى بۇ قىز بالىنى ئۆزى كېلىپ ئوغۇل بالىنى چىمدىۋالغان مۇنداق ئەھۋاللار بار. بۇنى ئۆز كۆزۈم بىلەن كۆرگەن ئىش. مۇشۇ مائارىپ سۆيەندىن، مەسىلەن، چوڭلار مائارىپىدىمۇ ئاياللار جىقراق بېرىپ قېلىپ، ئەمما ئايال ئوقۇغۇچىلار جىق بولغاچقا بەلكىم. ئوغۇل بالىلار ئازراق بولۇپ قېلىپ، شۇنىڭ بىلەن بۇ قىز بالىلار بەك تەشەببۇسكار بولۇپ كېتىپ، ئوغۇل بالىلار تېخى ئۆينىڭ ئىچىگە چۈشۈپ كېتىپ، مۇنداق بولۇپ، مەن چېچىلىپ، بۇ يەردە بەزى بولغان ئەھۋاللارمۇ بار بەزىدە. مېنىڭچە تۇغۇتنىڭ ئومۇمىي نىسبىتىدە ئۇنى تەتقىق قىلمىدىم ئەمدى. تۇغۇلۇشنىڭكى بىر ئوغۇل-قىز نىسبىتىدە ئەمدى بۇ ئاساسەن باراۋەر بولۇۋاتىدۇ ئەمدى. ئەمما مەكتەپلەردە ئەمدى بۇ ئاياللارنىڭ خاراكتېرىنى تەبىئىي ھالدا ئوقۇغۇچىلىققا لايىق كېلىدۇ دېگەن بىر قاراش بولغانلىقى ئۈچۈنمىكىن، ئەمما ئاياللارنىڭ ئۆزى خاراكتېرى بالىلارغا ئامراق كېلىدۇ ئەمدى. ئۆزى مۇشۇ كەسىپنى ياخشى كۆرىدۇ بۇلار. ئەنىڭدىن كېيىن بىزنىڭكى چوڭلارنىمۇ ئايال كىشى دېگەن ئاجىز كېلىدۇ، مۇشۇ مۇئەللىمچىلىك قىلىپ ئۆتسۇن دەپ كۆپرەك مۇشۇ پېداگوگىكا، مائارىپ ساھەسىدە تەربىيەلەشنى ياخشى كۆرىدىغان بار. شۇڭا بۇنىڭدا ئوبيېكتىپ ۋە سۇبيېكتىپ ھەر خىل سەۋەبلەر بار بۇنىڭدا. ئەمدى بۇ، مەسىلەن، بىزنىڭ ماۋۇ ئەنئەنىۋى ئەخلاق قارىشىدىمۇ تۇغۇت، دوختۇرخانىلاردا ئاياللارنىڭ، مەسىلەن، چەت ئەللەردە تۇغۇت ئالغان كۆپىنچە ئەرلەر بولىدىغان ئەھۋاللار بار. ھازىر ئۈرۈمچىدىمۇ ئۆزگىرىۋاتىدۇ. مەسىلەن، بىر ئايال تۇغماقچى بولسا، تۇغۇت نىسبىتىدە ئەر دوختۇرلارمۇ بار بولىدىغان بولدى. لېكىن ئۇنى بىزنىڭ غۇرۇرىمىز، ئەخلاقىمىز تاس كۆتۈرمەيدۇ. لېكىن ئامال يوق بولۇۋاتقان ئىش بۇ. چەت ئەللەردىمۇ شۇنداق. بەزى كەسپىي